سامین محترم زیب ممبر حسین سلطان الزاکرین دیگار شنشاہ فضل احمد صاحب زاکر آل محمد باو سید عدنان صابر بیہل نورینت فورن بعد زاکر آل محمد ریاض الحسن نیازی آفلی احمد آباد خطیب آل محمد شنشاہ فضل احمد صاحب جناب مولانا مظہر عباس کلو اختا فرمیسن سلطان الزاکرین دیاد جناب باو سید عدنان صابر بیہل اختا فرمیسن مجلس سے کافی دیر تو شروع ہے جڑے مومنین اتھائیں سیر تو بیٹھن مہربانی کرے سن اس سامنے آبا سن مہربانی کرو جڑے نوجوان ہیں تو سوچیو تو سوچیو سن سامنے آبا سن امام حسین بادشاہ ذکرے ذاکری دنیا دا بہت بڑا نام جناب بابا سید عدنان صابر بیہل اکتا فرمین بین بابا جی بلند صلوات اللهم انكر السورة فاتحة بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم بانیاں نے مجلس دے مرحومین واسطے اپنے اپنے مرحومین واسطے لاوارس مرحوم مومنین مومنات تو صدات عزام واسطے مرحومین ذاکرین علماء نو خان ماتمی ملت شہدا شہدائے پارا چنار شہدائے ایران شہدائے کالا باغ بلندی درجات واسطے اور بالخصوص زوار حاجی ناصر عباس نو تک باواز بلند تر صلوات دعاگواں خالق کے لمجزل تھوڑا اس مقام تے ٹرایا قبول فرمائے جو بیمار ہیں صدقہ بیمار کربلا دا مولا مکمل صحت دے جو تنگ دست ہیں مولا حلال دا وسعت نال بابرکت رزق نصیب بھائی محمد عباس کے بیٹے کو تکلیف ہے ان اوکھے دیہاڑاں دا صدقہ مولا مکمل شفا دے اتنیاں جھولیاں اولاد نرینا دیاں خواہش مند و طلبگار ہیں مولا حیاتیاں لے آزادار بچڑے دے دے اس اوکھے دور وچ ہر شریف آزادار ماتمی دی مولا عزت محفوظ فرمائے اسا ساروں کو حقوق اللہ اور بالخصوص حقوق العباد پورے کرن دی مالک توفیق عطا فرمائے لکھاں دی ہک دعا وارث زمن دا جلد ظہور ہوئے مولا ذکر دا صدقہ ذکر دے وارثاں دا صدقہ ساڈیاں گناہگار اکھاں کو سرکار دی زیارت دے قابل چا بناویں تمام دعاواں دی قبولیت واسطے باواز بلند تر صلوات اگر جناب دی طبیعت اس خوشگوار موسم تہر و پاکیزہ ہووے تو میں فقیر سید چند منٹ جناب دے سامنے
تطہیر والے گھرانے دا ذکر پاک کرن سے اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا علی تو میرا امام مومن منافق دی پہچان الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین وجنۃ للمؤمنین والنار للکافرین والمنافقین بے شمار السلام علی من کان نبیاً واجم بین الماء والتین صلوات ابتدائے مجلس سے جتنا ذوق سماعت ہے اتنی بلند تر صلوات پڑھو سید سکلین شمس المشرقین والمغربین جد الحسن والحسین ابوالقاسم محمد سمجھ کے نہیں سلوات تھوڑی کم از کم سلوات اللہ تک پہنچے افضل میں نے بات سکلائیں الحسن والحسین ہاتھ بلند کر کے نعرہ حیدری السلام تو السلام آج سیدت الجلیلت مخدومت محرومت ان میرا سبھی سیدت نساء العالمین حکومت کی عظمت سے اکھاں بند کر کے بابا میں ہوں جوڑی دی ذکر چھوئے آنگن جنہ دا دل ہوئے مکانتے میں ہوں جوڑی دی غربت پڑھتا پڑھتا پیا میں صدقہ جوڑ کے علی اکبر دا ماتوری اوہا مقصود میں بسم اللہ کرا ایویل ہے دا صدقہ
یہ ہے تری کربلا پہنچے، یہ وین شام پہنچن، یہ کوکا بکیا پہنچن۔ بریاض جنہ کو سمجھ آئی انہیں ہے کی کہہ دی جوڑی شام علی مخدومت کہندا صدقہ جی پردا پیا جری خیمے تو وان دور لتی ہے تی سجنا تو محروم ہے جندیا لاشا چول کوئی نہ آیا راہ دے لاشا چمن کوئی نہ آیا رہا دے دے رہے معصوم۔ بسم اللہ والی حیاتیاں جنہوں کی حیات حسینیت نال کربلا دے جتنے شہید ہیں، میں تھوڑا ایک منٹ بھی ضائع نہیں کیتا، تھوڑی زندگیاں ضائع نہ ہوں جنہ دی حیات حسینیت نہ لے۔ میرے بعد ہی میں آپ ہی پڑھنے میرا بڑا ویرا ہے۔ کربلا دے جتنے شہید ہیں انہیں میری شام علی مخدومہ دی جوڑی کو ایک امتیازی حیثیت حاصل ہے، ایک وکھرا مقام حاصل ہے۔ انہاں کئے وکھرے رنگ نال، کئے عجیب انداز نال مامے کول میدان ونجن دی اجازت کیتی ہے۔ میں دے حسین تھوڑی محبت دکھ ہے، ڈھیر سفر کیتا ہے اور ڈھیر پند کرنے، تھوڑی دعاؤں والی سفر طے ہونا ہے۔ میری زندگی تو قیمتی سفر ہے، ملاقات نصیب چاہیے کوئی نہ، یعنی کہ وکھرے رنگ نال میدان آکھاں یا آکھاں جو موت دی اجازت ہے۔ توجہ نہیں آ جا سکتا۔ شہزادہ ڈٹھا ہے ساڈا ماما حسین کہیں کوئی سوکھی اجازت نہیں پیا دے۔ میں انہاں مغموم چہرن تے سوال کرنا، روندے سارے بیٹھے ہو، تہاڈیاں وسدیاں لڑدیاں اکھاں کول اک گل پوچھدا، حسین اکبر سوکھا چور ہے؟ شالہ جوان پترا دا درد دیکھیں، پنجی ودائی ستارہ ودے حسین دے پتر نال قاسم سوکھا چورس، عباس کوئی نہ، یہ منظر شہزادہ ڈٹھے بے کہیں کوئی بھائی یار سوکھی اجازت نہیں پیا دینا۔ اپنے آپ ہی سوچن نے اما دا حکم ہے، مامے دے اگوں دوجی گل ہی نہیں کرنی۔ تے جی دے وال وینے تے بابے دے سامنے کیویں بیٹھوں؟ او بسم اللہ، او بسم اللہ، مالک سایہ نے، مالک مکمل سی دیو نے، سارے بزرگ چاچا جی
مالک قدم قدم تو محافظت فرمائے، انہاں کو دعا دے دے انشاء اللہ. بسم اللہ جی، بسم اللہ. تو جو ہے نا بھائی، یعنی شہزادہ سوچا ہے، میں دوہراؤں لگا کہ رحم شامل تھا اماں دے حکم میں، ماں میں دے گرو جی گل ہی نہیں کرنی. جیندے والے ہیں، بابے دے سامنے کی میں سنوں؟ میری شام علی مخدومہ دے وڈے شہزادے اون مصلح وچ ہے، دست دعا بلند کیتس، آسمان دو منہ کر کے دے، اے ایمان والا دی مدد کرن والا پروردگار اللہ، اج ساڈے منہ کوئی ایسے لفظ نکلن، ماں مانڈو جی گل ہی نہ کرے تے میدان ونجن دے. تیرے لفظاں دے خریدار بچ مصلح چھوڑا سو سیدھا مامے نال دوائیں ہاتھ قدمے، ماما جی آن، ماما سا امام ہے، حسین ادے نہیں امام نہ ہو، امام دے بھانجے ہو، امام دے نواسے ہو، ایویں کم دے ہاتھ بنس ماما جی، اگر اسا امام نہ ہیں وقت سارے اندر اتنا حوصلہ نہیں، اسا ماں گمرین دے امام آوے مدینے مسلمان، تری اکھی دے سامنے تری ماں کو مرے ویلے دا صدقہ یہ ہے کربلا پہنچی. قرآن دی قسم ہے، میں مجلس پڑھ چھوڑی ہے تو تسا قدر کر چھوڑی، ہوں سمجھ آ گئی. وکھرے رنگ نال عجیب انداز وچ مامے کول اجازت دے ڈاویں دنی حسین دے باپ تے لٹ پہ گئی، پریشان ہو کے اون بہن دے خیمے چائے، جیری بہن دے بارے میرا بزرگ پڑھدا رہندا، اللہ کائنات وچ کسے نبی کو اتنی جرات اللہ بھرا نہیں دتا جتنے بلند حوصلے علی شبیر کو بہن عطا. کیوں رونا ہے تے نہیں رون ہو تو میں نانے دا وسدا شہر چھوڑ گیا، اماں دی جائی نانے دا دین بیمار ہے، علاج واسطے نسخان دے طور قربانیاں دی لوڑ ہے، میرے تے غربت آ گئی، نازک دور ہے، ہر بندے دا اپنا عقیدہ ہے، اپنی سوچ اپنا خیال. میں مکانی سیدہ، میں لڑاون نہیں آیا، میں رکھ منا آیا، پر میرے عقیدے مطابق جیندے کول امامت رور کے آ کے مشورہ گھنے کو علی دی دیا. حسین پریشان نہ تھی، پریشان تا تھی ویا جو میں تیرے نال نہ ہوا جی. بسم اللہ نوکر کہندے کول امامت مشورہ کرنے او کو علی دی گل، یہ میری جوڑی جو کھڑی ہے بھیج اے ستر یا ذاکر یا ذاکری بدب سکھاون علی قوم ہی سمجھے، حسین اے نہ سمجھے انہاں دے پیو کو لکا کے گھنیاں، جڑا ٹری ہاں مون دے نال اک فیصلہ کر کے آئیاں، اون دی غیرت اون دے کول بلہائیاں، تیرے سمجھ گئے ہو کول بلا آئیاں، اے نال رلا آئیاں جو میں کہیں دا صدقہ کرنے، اور سمجھ آ گئی، اور سمجھ آ گئی جی. بسم اللہ، کیونکہ پانی دی حیثیت وچ میرا دل چاہندا ہے میں اس مخدومہ دی جوڑی دا تذکرہ گھٹ کیتا ویندے، میرا دل چاہندا ہے میں چار بینڈ چکر جیڑی شام وچ ہوئی راضی ہو، آج بھی کوئی جا کر شام من کے میری مخدومہ کول
ਉਹਦੇ ਪੁੱਤਰਾਂ ਦੀ ਗੁਰਬਤ ਪੜੇ ਨਾ ਪਰਦੇ ਦੇ ਅੰਦਰ ਉੱਠੀ ਖੜਦੀ ਤੇ ਪੜਨ ਵਾਲੇ ਜ਼ਾਕਿਰ ਤੋਂ ਮੁਖਾਤਬ ਥੀ ਕਿ ਆਦੀ ਸ਼ਬੀਰ ਦਾ ਜ਼ਾਕਿਰ ਮੇਰੇ ਸੋਹਣੇ ਵੀਰ ਦਾ ਜ਼ਾਕਿਰ ਸੁਣਾ ਸਕਦਾ ਤਾਂ ਮੇਰਾ ਅਕਬਰ ਸੁਣਾ ਬਚੜੇ ਮੈਂ ਅਕਬਰ ਦਾ ਸਦਕਾ ਹੁਣ ਸਮਝ ਆ ਗਈ ਇਹਨੂੰ ਸ਼ਾਹਜ਼ਾਦੇ ਨੂੰ ਸ਼ਾਹਜ਼ਾਦਾ ਆਉਣ ਸ਼ਾਹਜ਼ਾਦਾ ਮੁਹੰਮਦ ਇਕੱਠੇ ਤੁਰੇ ਇਕੱਠੇ ਕੁੱਠੇ ਜਿਹੜੇ ਕਰਬਲਾ ਦੇ ਜ਼ਵਾਰ ਬੈਠੇ ਹੋ ਗਵਾਈ ਜੀ ਵੈ ਸੁੱਤੇ ਇਕੱਠੇ ਤੁਰੇ ਹੁਸੈਨ ਆਖਾ ਆਈ ਬਹਿਣ ਮੈਂ ਦੋਹਾਂ ਬਣੇ ਜਾਂ ਕੋ ਕੋਲ ਸਮੇਸਾਂ ਬਿਰਾ ਤੋਂ ਦੇਖ ਕੇ ਦੀਏ ਦੋਹਾਂ ਕੋ ਤਾਂ ਸਮਾਂ ਮੈਂ ਆ ਜੋ ਅਕਬਰ ਦੀ ਜਾਗੀਰ ਗਿਣਨ ਲਈ ਸਾਰੇ ਪੈਸੇ ਮੇਰੇ ਕੋਲ ਗਿਣ ਮੈਂ ਆਦ ਦਿੱਤਾ ਨਾ ਮੇਰਾ ਹਿੱਕ ਸਮਝ ਤੇਰੇ ਦਵਾਰ ਬੈਠੇ ਹੋ ਗਵਾਈ ਜੀ ਵੈ ਅਕਬਰ ਦੀ ਜਾਗੀਰ ਚ ਮੇਰੀ ਮਖਦੂਮਾਂ ਦਾ ਹਿੱਕ ਪੁੱਤਰ ਸੁਣਿਆ ਹੁਕਮ ਹੀ ਵੇ ਕਿਤੇ ਹੀ ਦੋ ਗੱਲਾਂ ਤੇ ਚਾਰ ਵਹਿਣ ਹੁਕਮ ਇਵੇਂ ਸਾਡੇ ਮਸਹਿ ਵਿੱਚ ਇਵੇਂ ਰੋਵੋ ਇਵੇਂ ਰੋਵੋ ਜਿਵੇਂ ਬੁੱਢੜੀ ਮਾਂ ਜਵਾਨ ਪੁੱਤਰ ਕੋ ਰੋਂਦੀ ਮੌਤ ਨਾ ਰੁਆਇਆ ਅੱਲਾ ਨਾ ਕਰੇ ਕਹਿ ਘਰ ਜਵਾਨ ਤੁਰ ਵਣੀਏ ਛੜੀ ਮਾਂ ਰੋਂਦੀ ਹੈ ਬੋਲੋ ਬਿਰਾ ਰੋਂਦੇ ਭੈਣਾਂ ਰੋਂਦੀਆਂ ਭੈਣਾਂ ਕੋ ਕੋਈ ਰੋਣ ਦੇਵੇ ਬਿਰਾਵਾਂ ਭਾਰੋਂ ਭੈਣਾਂ ਦੀਆਂ ਕਬਰਾਂ ਹੀ ਰੋਂਦੀਆਂ ਕਿਸਮਤ ਸ਼ਬੀਰ ਦੀ ਭੈਣ ਦੀ ਜਿਹੜੀ ਇਵੇਂ ਚੁੱਪ ਕਰਕੇ ਤੁਰ ਪਈ ਜਿਵੇਂ ਲੱਗਦਾ ਹੀ ਕੁਝ ਨਾ ਹੋਵੇ ਮੌਕੇ ਤੇ ਹਰ ਕੋਈ ਰੋਂਦਾ ਮਾਂ ਉਹ ਹਸਤੀ ਏ ਜਿਹੜੀ ਬਾਅਦ ਚ ਰੋਂਦੀ ਏ ਵੈਣ ਮੈਂ ਉਹਨਾਂ ਸ਼ਾਹਜ਼ਾਦਿਆਂ ਦੇ ਸੁਣਾਉਣ ਲੱਗਾ ਜਿਹਨਾਂ ਕੋ ਮਾਂ ਮੌਕੇ ਤੇ ਹੀ ਨਹੀਂ ਰੋਂਦੀ ਤੁਸਾਂ ਰੋਣਾ ਇਹਨਾਂ ਰੋਵਣਾ ਮਾਂ ਨਹੀਂ ਰੁਣੀ ਹੁਸੈਨ ਮਿਹਨਤ ਕੀਤੀ ਹੈ ਭੈਣ ਇਹਨਾਂ ਕੋ ਰੋ ਨਾ ਰੋ ਸਾ ਹੁਸੈਨ ਆਦੇ ਪੁੱਤਰ ਸਮਝ ਕੇ ਨਹੀਂ ਸ਼ਹੀਦ ਸਮਝ ਕੇ ਹੁਸੈਨ ਤੂੰ ਇਮਾਮ ਹੈ ਮੈਂ ਕੋ ਸੁਜਾਣ ਮੈਂ ਆਲਮਾ ਗਾਰੇ ਮੋਲਮਾ ਸਮਝੀ ਖੜੀਆਂ ਤੂੰ ਮੇਰੇ ਰੋਣ ਦੇ ਹੱਕ ਚ ਹੈ ਹਾਂ ਭੈਣ ਮੈਂ ਤੇਰੇ ਰੋਣ ਦੇ ਹੱਕ ਚ ਹਾਂ ਬੀਬੀ ਆਦੀ ਚੁੱਪ ਕਰਕੇ ਖੜੋ ਕਹਿ ਰੋਣ ਦਿੱਤਾ ਨਵੇਂ ਕਲੀਤਾ ਪੁਰੋਸਾ ਤੇਰੇ ਹੋਰ ਕਰੋਸਾ ਤੇਰੇ ਹਬੀਬ ਕਰੋਸਾ ਤੇਰੇ ਮਹਿਮਾਨ ਕਰੋਸਾ ਨੌਕਰਾ ਬਾਬਾ ਨੌਕਰਾ ਬਾਬਾ ਮੈਂ ਇਸ ਇੰਤਜ਼ਾਰ ਚ ਖੜਾ ਨਾ ਤੁਸੀਂ ਮਿਲ ਕੇ ਹੈ ਕਰੋ ਤੇ ਮੈਂ ਵੈਂਟ ਕਰਾਂ ਅੱਛਾ ਇੱਥਾਂ ਉਹ ਤਾਂ ਬੜਾ ਸੁਚੇਂਦੇ ਜਿਹੜਾ ਆਪ ਸਾਬਰਾਂ ਦਾ ਸੁਲਤਾਨ ਹੈ ਪਤਾ ਨੀ ਕਿਉਂ ਮਿਹਨਤ ਕੀਤੀ ਉਸ ਭੈਣ ਦੀ ਬਈ ਨਾ ਕਰੋ ਅੱਲਾ ਨਾ ਕਰੇ ਕਹਿ ਇਨਸਾਨ ਦਾ ਜਾਨੀ ਨੁਕਸਾਨ ਜੀਵੇ ਕਹਿੰਦਾ ਕੋਈ ਲੱਗਦਾ ਮਰ ਵਈਏ ਨਰੋਂਦਾ ਪਿਓ ਡਾਕਟਰ ਕਿਹਾ ਦਾ ਕੀ ਕਰੂਆ ਕੀ ਕਰੂਆ ਇਹ ਨਰੋਨਾ ਇਹ ਮਰ ਵੈਸੇ ਹੁਸੈਨ ਭੈਣ ਕੋਲ ਬਹਿ ਕੇ ਨਿਗਾਹ ਇਮਾਮਤ ਨਾਲ ਭੈਣ ਦਾ ਨੁਕਸਾਨ ਦਿੱਠਾ ਕਦਰ ਕਰੇ ਬਦ ਭੈਣ ਦੇ ਚਿਹਰੇ ਦਾ ਡਿੱਠਾ ਨੇ ਸੋਚਾਂ ਨੇ ਰੋਂਦੀ ਨਹੀਂ ਪਈ ਇਹ ਨਰੋਨੀ ਇਹ ਮਰ ਵੈਸੀ ਇਹ ਮਰ ਗਈ ਤਾਂ ਹਰ ਸ਼ੈ ਮਰ ਵੈਸੀ ਮੈਂ ਤਾਂ ਮਹੀਲਸ ਪੜ ਛੋੜੀ ਗੱਲ ਦਾ ਅੰਦਾਜ਼ ਬਦਲੇ ਭੈਣ ਸਦਕ ਵਜਾ ਤੇਰੇ ਹੌਸਲੇ ਤੋਂ ਕਾਇਨਾਤ ਕੁਰਬਾਨ ਕਰ ਦੇਵਾਂ ਤੇਰੀ ਬਰਦਾਸ਼ਤ ਹੋਰ ਕੁਰਨੀ ਹਬੀਬ ਕੁਰਨੀ ਜੌਨ ਜਿਹਦੇ ਨਾਲ ਸਾਡਾ ਖੂਨ ਹੀ ਨਾ ਹਰਲਦਾ ਫਰਮੈਂਦਨ ਤੱਕ ਵੀ ਮਾਂ ਮੌਕੇ ਦੱਸਈ ਵਈਆਂ ਜਿਤਨੇ ਕਦਮ ਤੁਰ ਕੇ ਤੇਰੇ ਪੁੱਤਰਾਂ ਅੱਜ ਮੇਰੀ ਨੁਸਰਤ ਕੀਤੀ ਹੈ ਨਾ ਸੱਚ ਪੁੱਛਦੀ ਤਾਂ ਇਤਨੇ ਤੱਕ ਤੇਰਾ ਆਵਾਸ ਹੀ ਨਹੀਂ ਗਿਆ
ਕਿਵੇਂ ਹੱਥ ਜੋੜੇ ਹੁਸੈਨ ਮਿੰਟਾਂ ਨਾ ਕਰ, ਬਹਿਣ ਦੀ ਮਜਬੂਰੀ ਏ, ਰੋਈਂਦਾ ਉਸੇ ਸ਼ੈ ਕੋਏ ਜੇ ਕੋ ਯਾਦ ਕਰੀ ਜੇ ਇਹ ਸਦਕਾ ਸਦਕਾ ਦਿੱਤਾ ਯਾਦ ਨਹੀਂ ਕਰ ਸਦਕੇ ਤੇ ਚਾਰ ਵਹਿਣ ਚਸਮਰੋ। ਔਰ ਇਹ ਸਾਹਮਣੇ ਹੈ ਹੁਸੈਨ ਦੀ ਕਬਰ, ਇਹ ਦੋਵੇਂ ਹੱਥ ਸ਼ਬੀਰ ਦੀ ਕਬਰ। ਇਹ ਜ਼ਾਕਿਰ ਆਲਮ ਖਤੀਬ ਕੋਈ ਪੜ ਛੋੜੇ ਨਾ ਭੈਣ ਤੇ ਭਰਾ ਦੀ ਮੁਹੱਬਤ, ਬਹੁਤ ਛੋਟਾ ਬਲਕਿ ਆਲੀਆ ਸੈਣ ਦੇ ਤਨਾਜ਼ਰ ਚ ਮੁਵੱਦਤ ਇਹ ਵੀ ਹਕੀਰ ਲਫ਼ਜ਼ ਹੈ। ਪੂਰੇ ਵਸੂਖ ਨਾਲ ਪੂਰੀ ਜ਼ਿੰਮੇਵਾਰੀ ਨਾਲ ਆਖ ਤਾਂ ਕੁਰਾਨ ਤੇ ਲਿਖਦੇ ਵਾਂ ਇਹ ਬੀਬੀ ਜ਼ਾਤ ਹੁਸੈਨ ਚ ਫਨਾ ਹੋਈ। ਮੇਰਾ ਚੌਥਾ ਇਮਾਮ ਰੋ ਕਿਆ ਦੇ ਸੀ ਉਹ ਯਾਦ ਰੱਖਾ ਇਤਨੀ ਫਨਾ ਹੋਈ ਮੇਰੀ ਪੁੱਫੀ ਮੇਰੇ ਬਾਬੇ ਦੀ ਜ਼ਾਤ ਚ ਕਰਬਲਾ ਦੇ ਮੈਦਾਨ ਚ ਦਹ ਮੁਹਰਮ ਹੂੰ ਪੱਥਰ ਮੇਰੇ ਬਾਬੇ ਹੁਸੈਨ ਕੋ ਲੱਗਿਆ ਖੂਨ ਮੇਰੀ ਪੁੱਫੀ ਦੀ ਪੇਸ਼ਾਨੀ ਚ। ਪਹਿਲੇ ਵਹਿਣ ਤੇ ਇਤਨੀ ਹੈ ਕਰੇ ਜਿਹੜੀ ਸ਼ਾਮ ਚ ਹੋਈ ਹੈ ਰਾਜ਼ੀ ਹੋਈਏ ਇਹ ਮਾਵਾਂ ਸੁਣਦੀਆਂ ਬੈਠੀਆਂ ਨੌ ਜਾਂ ਦਸ ਸਾਲ ਦੀ ਉਮਰ ਦਾ ਬੱਚਾ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਆ ਕੇ ਆਖੇ ਨਾ ਅੰਮਾ ਮੇਰਾ ਸਲਾਮ। ਇਹ ਮਾਵਾਂ ਪੁੱਛਦੀਆਂ ਜ਼ਰੂਰ ਇਹਨ ਕਿੰਤੇ ਮੈਨੇ ਅੰਮਾ ਸਕੂਲ ਕਿਤਨੀ ਦੇਰ ਬਾਅਦ ਵਲਸੇ, ਅੰਮਾ 5 ਘੰਟਾ ਬਾਅਦ, ਅੰਮਾ 6 ਘੰਟਾ ਬਾਅਦ। ਮਾਂ ਦੀ ਬੇਸ਼ੱਕ ਵਾਂ ਤੁਰਦੇ ਲੈ ਅਮੜੀ ਕੋ ਮੂੰਹ ਤੇ ਚੁਮਾਈ ਵਾਂ ਕਿਹੜਾ ਕਦਰ ਕਰੇ ਕਿਹੜਾ ਕਦਰ ਦਾ ਦਾਮਨ ਛੁੜੇ ਸੀ। ਬਾਬਾ ਪਰ ਹੁਣ ਪੜਦਾ ਰਹਿੰਦਾ ਤੁਰਦੇ ਲੈ ਮੇਰੀ ਮਖਦੂਮਾਂ ਦੇ ਵੱਡੇ ਸ਼ਾਹਜ਼ਾਦੇ ਆਉਣ ਕਿਵੇਂ ਰੁਖਸਾਰ ਅੱਗਾ ਕੀਤੇ ਅਤੇ ਅੰਮਾ ਚੁੰਮ ਘੇਨ ਵੱਤ ਮਤਾਂ ਇਹ ਝਾ ਚੁੰਮਣ ਦੇ ਕਾਬਿਲ ਨਾ ਰਹੇ। ਅਲੀ ਦੀ ਧੀ ਤੂੰ ਮੂੰਹ ਚੁਮਾਉਣਾ ਕੋਈ ਸੌਖੀ ਗੱਲ ਹੈ, ਹੁਣ ਚੁਮੀਂਦਾ ਕਿਸ ਨਾਲ ਹੈ। ਅਮਾ ਲੱਭਾ ਨਾਲ ਹੁਣ ਤਾਂ ਨਾਲ ਹੁਣ ਤੂੰ ਦੇਦਾ ਨਾ ਇਹਨਾਂ ਲੱਭਾ ਨਾਲ ਤਾਂ ਮੈਂ ਤੇਰੇ ਮਾਮੇ ਹੁਸੈਨ ਨੂੰ ਚੁੰਮਦੀ ਹਾਂ, ਮੈਂ ਅਕਬਰ ਦੀ ਸ਼ਕਲ ਚ ਰਸੂਲ ਕੋ ਚੁੰਮਦੀ ਹਾਂ। ਮੈਡਾ ਲਾਲ ਤੂੰ ਆਦੇ ਰੁਖਸਾਰ ਚੁੰਮ ਸਖੀ ਦੀ ਧੀਆਂ ਮਾਂ ਹੋ ਕੇ ਵਾਅਦਾ ਪਈ ਕਰੇਂਦੀਆਂ ਜੱਡਾਂ ਵਲਸਾਂ ਜੱਡਾਂ ਨਹੀਂ ਸਮਝ ਆਈ ਜੱਡਾਂ ਬਲਸਾਂ ਜੇ ਮੈਂ ਉਜੜੀ ਕੋ ਤੁਹਾਡੀਆਂ ਕਬਰਾਂ ਲੱਭ ਪਈਆਂ ਬੇਟੀਆਂ ਚਾਹ ਕੇ ਚੁੰਮਸਾਂ। ਯਾਦ ਰੱਖਾ ਹੈ ਮਾਂ ਦੀਆਂ 4 ਸ਼ਰਤਾਂ ਕਿਤਨੀਆਂ ਅੱਖੀਆਂ ਅੰਮਾ ਹੁਕਮ ਬੀਬੀ ਆਦੀ ਪਹਿਲੀ ਸ਼ਰਤ ਅਕਬਰ ਦੀ ਜਾਗੀਰ ਦੇ ਅੰਦਰੋਂ ਨਹੀਂ ਲਹਿਣਾ ਬੀਬੀ ਆਦੀ ਬਾਹਰੋਂ ਲਵਾ ਹੁਸੈਨ ਆਖਿਆ ਆਪਣੇ ਪੁੱਤਰ ਸਮਾਏ ਅਮਾਨ ਘਬਰਾ ਅਸਾਂ ਖੂਫੇ ਦੇ ਪਾਰ ਵੰਜ ਲਾਸੂ ਕਹੇ ਤੇ ਮੁਕਣੀ ਕੋਈ ਨੀ ਕਹਿਕ ਤੇ ਮੁਕਣੀ ਆਉਂਦੀ ਜਿਹੜਾ 40 ਸਾਲ ਰਾਤ ਰੁਨੇ ਉਹਦੇ ਤੇ ਤਮਾਮ ਥੀ ਗਈ ਹੋਵੇ। ਮੇਰੇ ਬਾਦ ਮੇਰੇ ਬਜ਼ੁਰਗ ਵੀ ਬੈਠੇ ਮੇਰੇ ਚਾਚਾ ਜੀ ਬੈਠੇ ਤਾਈਦ ਕਰੇ ਸਨ ਸਾਰਿਆਂ ਤੋਂ ਢੇਰ ਇਹ ਡੂ ਤਸੇ ਹੈ ਮੂੰਹ ਖੋਲਣਾ ਬੰਦ ਨਹੀਂ ਥੀਂਦਾ ਬੰਦ ਕਰਨਾ ਖੋਲ ਨਹੀਂ ਸੰਗਤ ਚਾਵੇ ਨਾਲ ਕਮਾਨ ਦੇ ਕਿਨਾਰੇ ਤੇ ਪਹਿਲੇ ਵੰਜ ਕੇ ਪਾਣੀ ਪੀਵੇ ਨਾ ਲੜਦੇ ਲੜਦੇ ਫਰਾਤ ਤੱਕ ਵੰਜ ਸਕਦੇ ਤੇਰੇ ਮਾਤਮੀ ਅੱਤਾਂ ਦੀ ਕਸਮ ਏ ਮਾਂ ਦੀ ਦੂਜੀ ਸ਼ਰਤ ਔਖੀ ਆਈ ਹੈ ਬੀਬੀ ਆਦੀ ਮੇਰੀ ਦੂਜੀ ਸ਼ਰਤ ਮੈਂ ਤੂੰ ਕੋਈ ਨਾ ਦੱਸੇ ਆਲੀਆ ਦੇ ਬਚੜੇ ਪਾਣੀ ਦੇ ਲਿਖਦੇ ਰਹੇ ਬੀਬੀ ਆਦੀ ਪਾਣੀ ਦੇ ਨਦੀ ਗਏ ਮੇਰੀ ਸ਼ਿਕਾਇਤ ਬਣਾ ਦਿੱਤੀ ਹੈ ਬਾਈ ਬੀਬੀ ਆਲੀਆ ਮੈਂ ਕੋਈ ਨਾ ਦੱਸੇ ਆਲੀਆ
ایویں قطار چ کھڑے ہیں چھوٹا دانتے والا کیا دے اماں نہ گھبرا اساں سوچے سوئی نہیں اساں پانی دا تصور ہی نہ کرے سوئی اماں بیا حکم بی بی آدھی ہے میری تریجی شرط جتھا وانج لاسو ہک پاسو نانا نبی آسی بائے پاسو نانا علی آسی خالی ہاتھ نہ آسے ہتھے پانی دے جام چائی کھڑے ہو سے بی بی آدھی ہے جڑا پانی دے والا گئے اکھائے نے پی دے آلے مصومہ تسیئے بی بی آدھی ہے انہیں کو اکھائے حکم میری سین ہاتھ جوڑے او نگات وات کیا جا ماں حکم کر بی بی آدھی ہے تو وڈا ہے چھوٹا ہے دے دے رایا تواڈا ماما لاسا جا جا تھک گیا بی بی آدھی ہے جتا لوائے چپ کر کے سمجھ بی بی آدھی ہے میں نے تیرا آنکھ نہ سجا اکبر دی موت کھا گئی ہے بی بی آدھی ہے میں نے سارا سانجا نقصان وکی سواری تے حسین سوار کیتے ختم دساں کیری ترتیب وڈے دمو میدان والے پاسے کیتا چھوٹے دا خیام والے پاسے تہاڈا حق بندا کرو سوال سیدے خاندانی ذاکرے ساکو اتنا دسائی سواری ہکائی چھوٹے دمو خیمہ لے پاسے کیوں کی تس حسین جاندائی چھوٹا مڈی میں گڑھیر پیارا ہے او مدین ویلے تئی ماد دہلے ویلی مادو چھوٹیاں چھوٹیاں تلواراں دے چھوڑیاں ہیں بی بی آدھی حکم پہ دے دیا تلوارا نیا وچ بہر کٹو جنگ کر کے مامے دے دشمنا کو دس رہے اساں جعفر تیار دے پوترے آئے سونی جنگ ودے کرے نیا چھوٹا ودے دے کیا دے کیری جھائے ودا دے اما دا وعدہ بھول گیا ہے اکبر دی جاگیر دے بلنا مکدا پے چھوٹا دے مکدا پیے میں دا سلام ہوئی میں لہدا پہلی ماں پوتر کٹھے پہن بھرا کو میدان نہیں وجن دی ماتا مالا چھیکڑی وہنے منت کرے سا روندے بندے دا ہاتھ سر تے آوے جڑا نہیں روندا بیٹھا ہے کرے روک کے فرمین دین ہون روک نہیں رستا بھین مری چاویر کا قرض لہاں تیدے اکبر کو میں چایا ہی میں دے آن کو این چوائے کیرے پاس سے دیکھا جتنے کربلا دے دوار بچو حد جاؤ گواہی دیوائے شہزادے آن دوے نندے آجی زوارا کو پسان سے پنجی منٹ لگ دین حسین دی غربت لے حسین پیدا لگیے رو دے و دے آجا و دے جواب دے ماما رو لگیے سیدہ دے جواب لے میں کو دس دے کو دنی
تساں دا کربلا بنا دتی ہے. حسین صابر نہیں آخری وین صابرانڈا. بولو سلطان نے اکبر دی لاش تے آ کے دا نہرن جڑا پھڑے جدا سر جھولی پا کرن حسین رن شہزادے کھولیے ماما آ گئے. ہاں میڈا لال کوئی حسرت کوئی پیغام جنہاں دی چھوٹی اولاد ہے. جدا حسین آکھے کوئی پیغام جلدی دلال خیمان دو موہ کی تس ماما ہی کمی نت لاویں جدا والوں نے مدی ماں کمد سلام نے اکوا کھے وڈا پوتر پیاد آوی تیڈے پوتر دے سیل چنے سمدے پوڑے اتنی منت تلے چھوٹے بھڑے جے محمد کچائس ہاں نہ لیس پاس میں اندلے کیا جنا دیئے میری میر دن نسال موک گئے. پہلی پوتر تڑپ دا پے پوتر دا خون نہیں پجے دی پھرا دی ہنگ پجے دی بی بی آدیا تو نرو دیا حسین ستر سمجھے نہ کچھ دی میں نے بچنا جام کی دیا یا کوئی نہ لڑین یا کوئی نہ پانی پیتا ہنے یا دسے مارن ہکی گال دے جواب نے میں چوری پھے دیا میں نے ہک چاہے بیا کی تھا سمائے ماتم کر کیا دے کیا